اتھاں کر ٻلہائے نے۔ آہدن ابو الحارث، تیݙا تے میݙا اڄ آخری ݙینہہ، توں اتھوں چلا ویسیں، پر ہک ڳالھ ݙسا، توں جتنی دیر ساݙے گھر ریہا، جتنی زندگی گزاری ہے ساݙے گھر، اے ݙسا، میݙیاں بھیݨیں تیݙی خوراک دے وچ کݙی کمی تاں نہیں کیتا؟ شیر آہدن نہیں مولا۔ وت فرمیندن اے ݙسا، کݙی پیاسا تاں نہیں وی ستا؟ شیر آہدن نہیں مولا، میں کݙی پیاسا نہیں ستا۔ مولا فرمیندن اے ݙسا، اگر میں تیݙے کول دور ہوواں، میں سݙ ماراں، توں میری آواز تے آسیں؟ آہدے مولا جتنا ہی دور ہووو، تساں سݙ مریسو، میں آ ویساں، پر ڳالھ پوری کرو۔ مولا فرمیندن اگر میں نہ ہوواں، لفظ ایہو ہے، مولا فرمیندن اگر میں نہ ہوواں، میݙا کئی بھرا سݙ مارے، آسیں یا کائنا آسیں؟ آہدے مولا تہاݙا بھرا سݙ مارے، میں آساں۔ مولا فرمیندن میں وی نہ ہوواں، میݙا بھرا وی نہ ہووے، میݙا پتر وی نہ ہووے۔ غریب چپ کر ڳیا ہے۔ شیر آہدے مولا ڳالھ پوری کر، میݙا جگر پھٹدا ہے۔ سید آہدے کیویں ݙساواں، میݙی غیرت دا مسئلہ ہے۔ شیر آہدے مولا میں مر ویساں۔ سید آہدے حوصلہ کر، تینوں ݙسینداں۔ سید آہدے میں نہ ہوواں، میݙا بھرا نہ ہووے، میݙا پتر نہ ہووے، میݙی 4 سالاں دی دھی سݙ مارے، آسیں یا نہ آسیں؟ شیر آہدے مولا مینوں کیوں سݙیسی؟ سید آہدے وقت بدل ویندے رہندن، امیر غریب ہو ویندن، بادشاہ اجڑ ویندن، آسیں نہ آسیں؟ اے آہدے مولا آساں۔ سید آہدے سدھا نینوا دے جنگل اچ لڳا جا، 10 محرم دی دیگر ہوسیا، دیگر the time ہوسیا، میݙی 4 سال دی دھی ہوسیا، او سݙ مارے لڳا آویں۔ سید آہدے سکینہ اجڑ ڳئی ہوسیا، لڳا آویں۔ شیر لڳا ڳیا ہے، ہو ڳیا وقت تبدیل، ٻدھے رام ترٹ ڳئے، 2 نوں کربلا ہے، 7 نوں پاݨی بند ہو ڳیا ہے، 10 محرم دا ݙینہہ چڑھیا ہے، باغ بتول تے لوٹی پئے ڳئی ہے، ہر کوئی مارا ڳیا ہے۔ ہک کمینہ آہدے ہݨ کے کرݨا ہے؟ اے ظالم آہدے لاشاں تے گھوڑے بھڄاؤ، انہاں گھوڑے بھڄاوݨ دا پروگرام بݨایا ہے۔ ہک دستہ ودھیا ہے، آہدن خبردار، حبیب ساݙا رشتہ دار ہے۔ آہدن حبیب دی لاش چا لو۔ غریب کروٹ بدلی، آہدے شکر ہے میݙا ٻڈھڑا صحابی تاں بچ ڳئے۔ ہنیں وت بھڄاوݨ دی کوشش کیتی ہے۔ ہک قافلہ وت اڳاں ہویا، آہدن خبردار، بریر ساݙا رشتہ دار ہے۔ آہدن بریر نوں چا لو، غریب ݙیہدا ریہا ہے۔ وت قافلہ ودھیا، آہدن خبردار، زہیر ساݙا رشتہ دار ہے۔ آہدن زہیر دی لاش چا لو۔ وت قافلہ ودھیا، آہدن خبردار، عباس ساݙا رشتہ دار ہے۔ عباس نوں سر والے پاسوں چیندن، پیراں والے پاسے جھݨ ویندے۔ پیراں والے پاسے چیندن، سر والے پاسے جھݨ ویندے۔ کٹیاں ہویاں رڳاں اچ آواز پئی آندی ہے، میݙی لاش اتے بھڄا ظالما، ہیکوں نہ ݙے زیادہ تکلیف، ہیکوں کھا ڳئی موت اکبر دی، ݙے نہ تکلیف زیادہ۔ علماء توں ونڄ پچھا ہے، پڑھا لکھا مجمع ٻیٹھا ہے، کربلا دے وچ ݙو لاشاں آئن جنہاں دا کوئی وارث نہ ہا۔ ہک اصغر آ، ݙوجھا مظلوم آ۔ اے آہدن گھوڑے بھڄاؤ۔ جس نے گھوڑے بھڄݨا شروع کیتا ہے، فضہ وال کھولن۔ آہدی ہے زینب جلدی آ، بھرا مریندا پیا ای۔ بی بی آہدی ہے سکینہ ٹٻے تے چڑھ، ابو الحارث نوں سݙ مار۔ سکینہ وال کھولن، آہدی ہے جلدی آ، میݙا بابا پیا مریندے۔ ابو الحارث مٹیاں پٹیندا آیا ہے۔ آہدے اس ویلے سݙیا ای جݙاں بابا مارا ڳئی، اس ویلے سݙیا ای جݙاں چاچا مارا ڳیا ای۔ ہک ظالم آہدے ہݨ کے کرݨا ہے؟ اے کمینہ آہدے ہݨ لٹ لو چادر زینب دی، ہیندا لہہ ڳیا ویر عباس۔